Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. إن شاء الله النهاردة هنوضح إيه الفرق في استخدام verbe faire و verbe jouer. طب أنا هوضح la différence entre verbe faire et verbe jouer. ليه؟ علشان نقدر نعبر ونقدر نتكلم على les activités en français. أقدر أتكلم على الأنشطة، أقدر أتكلم على الرياضيات، أقدر أتكلم على الرياضة بشكل عام، أو الرياضة الفردية أو الرياضة الجماعية، السبور individuel et le sport collectif. طيب خلي بيقول هنا Aujourd'hui nous allons apprendre à parler de nos activités. كلام طبعا هنا بيقول إن إحنا هنتعلم النهاردة إزاي أتكلم، إزاي أعبر على nos activités اللي هو الأنشطة بتاعتنا. طيب بيقول pour parler des activités on utilise deux verbes. كلام واضح خالص، بيقول إن إحنا علشان نتكلم على الأنشطة بتاعتنا، نعبر عن أنشطتنا، بستخدم فعلين. إيه هما الفعلين؟ أول حاجة verbe jouer و verbe faire. verbe jouer اللي هو verbe يلعب، و verbe faire اللي هو يعمل أو يؤدي. سواء طيب خلينا نشوف أول جزئية عندنا وهو verbe jouer. En ce qui concerne verbe jouer، بخصوص verbe jouer هنشوف يا ترى امتى هستخدم verbe jouer، وفي الجزء الثاني هنقول امتى هنستخدم verbe faire. خلينا دلوقتي في الجزء الأولاني اللي هو verbe jouer، ولازم أعرف إن في الحالة دي إن أنا في الجزء ده هستخدم verbe jouer plus، يعني بعد كده بعد منه حرف الجر a أو de. ففي الأول كده هنتكلم عن jouer a. بيقول هنا في الجزء ده avec les sports d'équipe اللي هي بال وبالون، وكمان et les jeux on utilise le verbe jouer. معنى الكلام ده ان الرياضيات الجماعية او الالعاب الجماعية اللي هي بنستخدم فيها الكرة الصغيرة والكرة الكبيرة، البال والبالون، وكمان الالعاب المرتبطة بالتفكير والذكاء والكلام ده كله، في الحالة دي هنستخدم verb jouer. طيب يا ترى انا هستخدم verb jouer ازاي؟ ايه التركيبة بتاعت الفراز بتاعتي؟ في البداية طبعا اول حاجة بيكون عندي السوجي زي ما احنا شايفين اول جزء. بعد كده verb jouer طبعا هيكون conjugué مصرف. الجزء المهم بقى اللي يخصنا دلوقتي article contracté، وحاطط لي entre parenthèses كده préposition à. الارتيكل contracté المفترض ان هي كان في الاساس حرف الجر a plus article défini، وبعد كده طبعا هنحط الايه السبور اللي هي ايه الرياضة او اللعبة بتاعتي اللي هي جو. Mais attention ici، خلي بالكم هنا في عندي remarque. بيقول هنا الارتيكل contracté avec préposition à، et ان الادوات المدغمة مع حرف الجر a هي عبارة عن حرف الجر a plus زائد أو بالإضافة للأرتيكل défini اللي هي أدوات المعرفة. طيب لو كان عندي الاسم masculin singulier بالتالي هيكون عندي الأرتيكل اللي هي ou. طيب لو كان الاسم féminin singulier هيكون à. طيب لو كان الاسم مبدوء بفويل أو h muet هيكون الارتيكل عندي a الابستروف. طيب لو كان الاسم عندي بلوريال، سواء بلوريال
masculin أو féminin هيكون AUX. سوا، واللي هي كانت في الأصل A plus les. C'est compris؟ طيب دلوقتي هنشوف l'exemple. Voyons des exemples. عشان نأكد على الكلام بقول إن هنا je joue au foot. Tu joues au tennis. Il joue à l'ordinateur. Elle joue aux échecs. طبعا هنا elle joue aux échecs زي ما هو واضح في الصورة قصادنا هنا كده إن هي مثلا بتلعب إيه aux échecs اللي هو الشطرنج. طيب كلنا لاحظنا هنا verb jouer جاي بعده حرف الجر A، وبعد كده الارتيكل هتقع على حسب الاسم الواقع بعدها. تمام. l'exemple اللي بعد كده بيقول لي vous jouez aux cartes. نفس الكلام verb jouer جاي بعده حرف الجر المفترض اللي كان في الأساس A plus les، فانضم بقى هنا article contracté. vous jouez aux cartes. خلينا ننتقل دلوقتي للجزء الثاني من verb jouer. Passons maintenant aux instruments de musique. يعني ايه الكلام ده؟ يعني ان verb jouer كمان بستخدمه مع ادوات او آلات الموسيقى. بستخدمه مع آلات الموسيقى، لكن الفرق هنا ان verb jouer هيجي بعد ايه؟ هيجي بعد منه ايه؟ حرف الجر de. بيقول on utilise aussi le verbe jouer mais avec les articles contractés avec préposition de. وده اللي انا اكدته دلوقتي ان انا استخدم verbe jouer بعد منه حرف الجر de. طيب الفورمول بتاعتي الشكل بتاعي هيكون شكله ايه؟ sujet verbe jouer اللي هو conjugué، وبعد كده هيجي الارتيكل الكونتراكتي طبعا اللي هي كونتراكتي مع حرف الجر دو اللي هو البروبوزيسيون دو، وبعد كده هيجي الايه الانسترومون دو ميوزيك. نفس الكلام بيأكد برضو على نفس النقطة اللي هو الارتيكل كونتراكتي افيك بريبوزيسيون دو. لازم اخد بالي ان الدو دي بتتغير على حسب الاسم الواقع بعدها، او بتنضغم بتتحول أو بتضغم على حسب الاسم الواقع بعدها. طيب لو كان الاسم masculin singulier هيبقى du، ولو كان الاسم الواقع بعدها féminin singulier هيبقى de la. طيب ولو كان مبدوء بفويال أو h muet هيبقى de à l'apostrophe. طيب لو كان pluriel هيبقى d. خلينا بقى هنا في السلايد ده هنشوف voyons quelques exemples. Je joue du piano. Tu joues de la guitare. Tu joues du piano يعني أنا بعزف بيانو. Tu joues de la guitare يعني أنا بعزف جيتار. نشوف اللي بعد كده. Il joue des maracas. Il joue des maracas. Vous jouez de la trompette. Vous jouez de la trompette. Passons maintenant au verbe faire. وهنشوف استخدامات verbe faire وازاي هقدر ان انا اعبر ب verbe faire عن ال activité او السبور.
هنا بيقول زي تعريف كده لفيرب faire. le verbe faire ايه هو verbe faire وهقدر استخدمه في ايه. le verbe faire s'utilise pour les activités de la vie quotidienne et pour les sports. Les sports اللي هي qui ne sont pas des jeux. واخد بالي ان هي ne sont pas des jeux اللي هي مش الالعاب الخاصة بالتفكير وهكذا. طيب ايه هو verb faire؟ verb faire اللي هو بيستخدم للتعبير عن الأنشطة اليومية أو الرياضيات عموما أو الرياضة عموما. تمام؟ خلينا نشوف معنى ايه الكلام ده أو نلخص الكلام ده في ايه. إن verb faire plus tout le sport. وايه كمان؟ faire plus instrument de musique. faire plus tâches ménagères. طيب خلينا أكد على نقطة إن verb faire بيجي بعد منه حرف الجر de. فبقول faire de. اللي بعد كده هنشوف la formule. الفورمول بتاعت الفراز بتاعتي هيبقى sujet verbe faire conjugué plus article contracté اللي هي طبعا contracté مع البروبوزيشن de. وبعد كده هحط الايه les activités. Voyons quelques exemples. Je fais du tir à l'arc. طبعا زي ما انتم شايفين je fais du tir à l'arc. Il fait de la natation. Il fait de la natation. يعني ايه؟ بيمارس الايه؟ السباحة. Nous faisons de l'escalade. يعني دول برضو بيعملوا ايه؟ رياضة الايه؟ التسلق. Vous faites de la peinture. Vous faites de la peinture. Ils font de l'équitation. Ils font de l'équitation. Elles font de la danse. Elles font du ballet. C'est clair؟ طيب علشان أجمل هذا الفيديو ونشوف ونلخص الكلام بقول هنا pour résumer علشان نلخص. verbe jouer هستخدمه مع le sport avec un ballon وكمان le sport avec une balle. طيب le sport avec un ballon اللي هي لما أقول je joue au football, au basketball, au handball, au rugby, au volley, au bowling. Le sport avec une balle, je joue au golf, au tennis de table اللي هي بينج بونج. كمان هقدر استخدم verbe jouer كمان مع les jeux. ايه هي les jeux؟ وكمان مع la musique. فلما اقول فوق je joue aux jeux vidéo, aux cartes, aux échecs. طب مع الموسيقى أو مع الانسترومنت دو ميوزيك لما أقول je joue de la guitare, du piano, de la trompette, du violon. Mais verbe faire هنستخدمه مع le sport وكمان les tâches ménagères. واخد بالي ان هنا les tâches ménagères هتكون بعد كده بعدها بيجي حرف بيجي الارتيكل défini. Je fais du ski, de la boxe, de la natation, du judo et de la musculation, du vélo. Les tâches ménagères, je fais la vaisselle اللي هو
بيغسل الأطباق. je fais le ménage نظافة البيت. je fais la poussière نظف التراب. je fais le linge اللي هو الغسيل. et je fais les courses اللي هو التسوق. وكده نكون وصلنا في نهاية الفيديو إن إحنا وضحنا الفرق ما بين verbe faire et verbe jouer في إن الاستخدامات وإزاي أقدر أستخدم verbe faire وأقدر أستخدم verbe jouer. Merci pour votre attention. À bientôt.